بريڪنگ نيوز ناظرين اوهان سان شيئر ڪيون پيا اليڪشن جو فائنل ڪائونٽ ڊائون شروع ٿي ويو چونڊ دنگل سڀاڻي صبح اٺ وڳي کان شروع ٿيندو. اڄ سياسي سرگرمين تي پابندي لڳل، خاموشي ۾ ووٽرن سان ملاقاتون، سڀاڻي ٿيندو ڀرپور چونڊ دنگل، اميدوارن جا سياري ۾ پگهر وهڻ لڳا، اميدوار ووٽرز کي قائل ڪرڻ جا لڪ ڇپ ۾ گر استعمال ڪرڻ لڳا، سڀاڻي آهي عوام جو وارو، ڪير ٿو ميدان ماري، 12 ڪروڙ 85 لک کان وڌيڪ ووٽرز رجسٽرڊ ٿيل آهن، ڪير ٿيندو سوڀارو، سڀاڻي جي انتظار لاء ڪائونٽ ڊائون شروع ٿي وئي آهي، اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون، اليڪشن جو فائنل ڪائونٽ ڊائون شروع ٿي ويو آهي، چونڊ دنگل سڀاڻي صبح اٺ وڳي کان شروع ٿيندو، اڄ سياسي سرگرمين تي پابندي لڳل آهي، خاموشي ۾ ووٽرن سان ملاقاتون، سڀاڻي ٿيندو ڀرپور چونڊ دنگل، اميدوارن جا سياري ۾ به پگهر وهڻ لڳا، اميدوار ووٽرز کي قائل ڪرڻ جا لڪ ڇپ ۾ گر استعمال ڪرڻ لڳا، سڀاڻي آهي عوام جو وارو، ڪير ٿو ميدان ماري، 12 ڪروڙ 85 لک کان وڌيڪ رجسٽرڊ ووٽرز آهن، ڪير ٿيندو سوڀارو، سڀاڻي جي انتظار لاء ڪائونٽ ڊائون شروع ٿي ويو آهي.